آيو آ. السلام عليڪم فقير سائين، السلام عليڪم. بابا ڇا ٿي ويو؟ فقير سائين، مون سان وڏو ويل آ، مون سان وڏو ظلم آ، مون سان ڪارو ظلم آ فقير سائين. بابا الله رحم ڪندو، ڇا ٿي ويو؟ فقير سائين، منهنجي زال جيڪا مون سان ٺپ ٺهي ڪونه ٿي، مائٽن ڏي وڃي ته واپس وري ئي نٿي. ڇوڪرا ڪتاب کڻي آ. فقير سائين، مون ته ڪو فقير ڇڏيو ئي ڪونهي، هاڻ آخري فقير تون ئي، تو وٽ آيو آهيان فقير سائين. نه بابا هي نه، هو ٻيو جيڪو پراڻو ها اهو. فقير سائين، جيڪي گهرڻو اٿئي گهر، پر منهنجو مسئلو حل ڪجئين. بابا هي توهان جو مسئلو الله ڪندو حل ٿي ويندو ڇوڪرا. بابا توهان سان ته وڏو قهر ٿيو. ڇا ٿيو آ فقير سائين؟ بابا ڪارا ڪامڻ ٿي ويا آهيو توهان. لاڙي فقير سائين، پاڻ منهنجو حل ٻڌاء. توهان جي گهر کان اڀرندي پاسي گهر آهي. هائو. ان ۾ همراهه آهي رنگ جو ڪارو. وي بابا وي. ٻڌ ته رنگ جو ڇوٽو. هائو. لوڙهي ۾ ٻه چونرا اٿس. هائو. نگاهه انهن جي ڏکڻ انهي تو ۽ تنهنجي زال تي. بس مون ماڻهو سڃاتو فقير سائين، ماڻهو مون سڃاتو. وي ته سهي، فقير جي ڳالهه ته ٻڌ، فقير ڪارڻ جي. بابا مون کي ٺهو ڪيائين ته مان ماڻهو سڃاتو فقير سائين، مان وڃان ٿو. فقير پوء ڪونه ڌاڳو ڪندو ڳالهه. بابا هن تي توهان کان ڪڍڻو جام نڪرندو. ٻڌايو فقير سائين. سائين هڪڙو گهيٽو نڪرندو ڪارو. هائو. ۽ بابا 5000 روپيا نڪرندا. ها فقير سائين. ۽ ٻيو توکي خبر آهي عيد اچي پئي رمضان واري. هائو. ٽاڪو ڪپڙي جو نڪري ٿو. فقير سائين فيملي جا ڪپڙا سبائيندي ها سائين. بابا توهان تان نڪري ٿو هي ڪتاب ۾. ها سائين، سائين ها ڀلي تون ڪپڙا سبائي اچ گهر جا هائو. ۽ ڪچو کنڊ جو. ها. ۽ هڪڙو ڊزن سيوين جو. هائو. باقي ڇا ٿو نڪري. اڌ ڪلو لوڻ جو. ها. اڌ مڻ مرچ. اهي ٿا نڪرن توهان تان، جيڪڏهن توهان ۾ دم هجي ته تعويذ ڪري ڏيان، نه هجي ته پوء ٺهيو. فقير سائين، اهي تو ڪم ٿيندس، پر پهرين توهان منهنجي همراهه جي خبر وٺو. ابي تعويذ توهان کي لکي ڏيان، ڇوڪرا پنو کڻ. پنو. همراهه پڪ اهو آهي فقير؟ بابا اهو ئي. ها. ها پڪي ڳالهه آهي اهو. فقير جي ڳالهه هڪ چڪر هوندي آهي، هتي ڪئين ايندا آهن، ڪئين ويندا آهن. صبح کان پوء به 10 ڏهه ڄڻا آيا آهن، ڪئين ويا آهن. فقير سائين، منهنجو ڪم ٿئي پيو، جيڪو ڪڍڻي ۾ هوندو بس صرف منهنجو اهو جيڪو تعويذ آهي اهو سڌو ٿئي منهنجو مسئلو حل ٿئي. Naughty America. بابا ڪم تنهنجو الله ڪندو ٿي ويندو، اهو رڳو تون ڏيرو مون کي ڏجانء. ٺيڪ آ فقير سائين، في الحال هي پئسا وٺو. فقير کي نه ڏي، سائيڊ ۾ رک، فقير هٿ سان ڪونه وٺندو آ، رکي وڃ پوء پري کڻندو. اڇا. ها فقير پاڻ وٺندو ڪونه آ، ٻيهر وري تعويذ ڪونه ٿيندئي. بابا هي رکي وڃ پاسي ۾ فقير پوء پاڻي کڻندو. فقير سائين. هيئن رکي وڃ تي بس فقير پاڻي پوء کڻندو. بابا انشاء الله ڪم ٿي ويندو. ٺيڪ آ فقير سائين.